سلام أب كل كرنعات عالم بمخان مدبات لسه سبورت أمك تتال تركبو زخبركن تختاتل تيم نلومون كموترو نعفهم يمهرو يحبروكمون يزانيو زبلنا يوم تحسوتات حيزناركم قريبنا اللونام كسافل تسامة مدبنا مسانا ختصنحو بخبرز عدمكم أمير عليه مدبنا كموترو بدرفيو كفلم بحبار مستمقرام سبورتا وشت بيتن كابيت وطعن صوتنا تبهليو زفلاله كاب نويح موالات حيزوخه عينتو خفاله تصنيحو كابتوم بزحات حده جزيو جز كاب مسطن عب بالحي قلطافن متعصافن زحتت ناي وشت بيت صوتايو كاب ساعات نام معلتات توسد هلخ سمالو ددرب مخان خا اتخلق فلينوتيو زاغيت حيلو ناي تعود سبورتنياتات سموم امزغب كبروسن تسنيدو يركب صوتا جز هاب إيرترا هاب شحن شعات 250 مس مجزات طليان كم ساعات ويس نكر وتهدرات طليان بقانقا طليان سكاكي بزبلات صوو عايزو تروم نوارم دما يحبر سعيبو ابه موداتا شحن شعات 250 ابه محبر من اسيات كونفدريشن ويون YMCA كتصوت جمرم مسسان قصر تጻوتي اب حزبن من اسياتن تفتاونتن تقداسنتن ስለዝሓደረ نام محبر قصو كدفع دريهم بألاينت أتو تخلى هيمانة منكست أبناء تحكزي ات محبر اقر تخلهم شحن شعت 207 عبلال نتجز بإرتراويان قوليحو استرائيلو واني نيرو انتخونا جن مسمم سرعة درق صوتا جز أزيونا تدخمن إنهم قلقلن متيوم ولون أبي يونيفرسيتي أسمرة كمتن كالوت كوليجاتنا إثيوبيا بسرعة من قد خزوتر هيكالن أبي مود أتا شحن شعات 208 مجمريا شحن شعات 209 إرتراويان تمهارو أبز تفرالي كوليجات إثيوبيا بزتري وخلت أب كل خرنعتني هاجرنا تصوتن أفلطون نرخبن كمت ترايوم دحرناتنت إرترا صوتاجز قلطوف عبيت كابزر أيو عود سبورت حدا يوم أب كم كلب ممهران تيليكومونيكيشنن كالوتن زعمسلات كالات صوتاجز بسرعة من قدي تخيدهم يوم بفلاي جن أبيت وقعي كلام ممهران حلفني روام كاب كلتا الشيح عامة مرت ندحر صوتاجز كاب كزيانا قزي إنا معبلن إنا حيلن يماتيو أب حتى الجزية دمه بزوحات ساعات ترخيبهم كوينون بقدسات وجناتن ودبت أكلاتن استرالوه بركت زبالة ودرات تخيدهم أب كلتا شحن 4 عامة مرت صوت عجز نابدر جا فدريشن تسجيرهم أب كلتا شحن 7 عامة مرت كا كوميتي جز زوام أكل بوقي قيمام مقام نايزا كوميتي نمعبالة صوت عجز إرترا حيا للرخيتي فتيرهم كاب كلتا شحن 16 كساب كلتا شحن 20 عامة مرت إرترا أبستفر عليه أهجراو درات بخلتي صوتا بمستاف أتبابعي وتسيت كتمزجب تاني حيام اتسعبي عوت ناي سعودي أب كلتا شحن 20 أبهندي بخلتا جانتات استخايده ناي مدب صوتات كوينو كاب 45 هجرات إرترا سالساي درجة بمحز دموع عوت تكونات سفام صوت عجز درجات مرتن نقحتن نايتواد درتي كبزبل عينت صوت يوم مسنا حسابن فتران قربت كم زلوون يعلل ما ياويا نايت عودخه انت يبلوم كمتي اقدي مستنكف كلكا
أبتمرتي عبس الوايزلو بمصنعات استرجع جزئي إذا ذم تشز صوت هذا من إسي عندما يفلني من إسي كنقول كلنا لعلغلو تعنا ركب يزبل ما يند جيمي لعل يكون نجار دم أبتمرتي أبسنا قصري أب كمبيوتر لعل ربحة خمس اللوي مصنعات استرجع جزئي بجبر خاني نحنا أبز بلاك هذا اللهو إذا حلف أسرع عمتات بعلنا خمس أنتم أبزلوا زنا دسلت النايم زخوس كوسنايم تمهرو بيجبوت أب إنجينيرينج ديبارتمنت من رقعت كوينهم كابتم زبول توادر تلوه نبزي تكنسيون كتباتين أب كالنا كمبيوتر ساينس بقعت أبنا كيمستري أبنا بيولوجي بقعت كوينهم تمرقهم أب هجراون تفت كم زلوا من ضمن هذا لذي شيء عبر بحق خمس زلوا الرئون خيل مالتي مع رزول أب عدمة دوس سقول سوات الزماير زبال عين حمام الله إذا حمام رسع تبعيلو زربلو سبورت زعوت من السي عدمة بزي قدس كاب كم زع مثلا ناي حمام رسع فو زبلت مدهانية مغانو بمصنعتي سلسلة رجاجسة عبر بحق خمس زلوا كلمة خيل مالتي نحن قلت وتاي أبدي كل نجار جمهور تعجسي حسيب كام صراحة أنصار كذا ولا سب أنت يحسب على الوقت حسب سلذي نبحث عن مقبلة هذه كوسانة وسان نستعسل الغنى أب كله عبترالو بدك تبعتي هنا بدك نسيو هاجراوي فدريشن جاز إيرترا نرابعي جزيو سرع ودرا كهدوم وطرت ودادرتي من سحلف عماتات كنتا ترنكلو كاب جزينا جزيه إن عبين الناس السنن يمت خمسلو ودبت أكلات يحبرون واحد شعات وقتشان إسران سلسلنا كايدو زلنا هاجراو ودر جاز مقصلتان أيتي كاب كل تشحن كاب كل تشح عم تمر جميرو مزوا ما أخل زكايد نبرة فتات كوينو بزح جزيه ودراتن فتات تخايدي بفلاي دما حكو تشحن 10 تشعاتن هاجراوي فدريشن تشيس كابز مسرت ازي زكايدو له هاجراو وددر مبربعي غزي نكايدو لنا اكل تشحن 10 تشعاتن برابيد جيم ابي امبيريال وددر كايدنا نيرنا اكل تشحن اسران حدن اب ستاندرد جيم ني اولمبياد دساتف وددر ابز ماكل تمرتن دحساسن تمهارو كايدنا نيرنا ابز عزمت زما كاور حسلسته أي مؤتونا كتشين إسران سلستن أي معتنا سنت ورحمش كتشين إسران سلستن أجد ما كايد لنا لازم بربعي جزء كايد لنا مرتي بزع مزي بتزام دكتور أخوة تقصر نعبة مسخوم زلهم بالزكي إننا أتي أبزوا مأكل بوك عيزو قمن أبتزوبات راح تدريتو زنابرن وددر لومي نابزبز حك فالنا إرتراس فحفحي رقاب مسمم سرات كولجاتن من السياتات تعود زلو مافلط أبايون أتغطري كسسن سفي بايدار قيبو أبزي كسلاسل زقني هاقرا وددر تساتفنت نايزوباتات كمينيرو تساتفنت نايزوباتات بزر أخو بتاعي سبوق قالو قال حترتات كله خليش تصاوتين يرمنا بقول قمزي تصاوتو كلام مهران أبقى زاوتهم أبقى قال تصاوتو سلوزلو نعم حجخة تترنيسنا يوم بصبوا ملك أنت دعاء قال لك لا قرنا لهم هاندي ويناتهم بوتا فلينا تشسل أتجرو أمانني كاب زوا ما أكل العلي تساوتي هو تصوم خانم نأمننا مالتي ناتلو سبعة دليل زلوا جاز كامز دليل تتأسسله بس حنقول تأسسله كابنا يقدم حجي ندات محايشنا نمسألنا يعني كاب سلسته نمسي كلته نمسي حجي حمشته نمسينا لنا كاب زوا ضواغي بحري وزت تساتفنت زي وين يعني زيزو سدنا سلطنا ناي دانينتين كمان قليل يكونن سيرتيفيكات موصادنا سي نتي سراح يبرابرو بصبو غيرو نينا نبلتنا احنا حسابنا بتوق شيء كخيت صدي حساب يجي دارغاتهم ابزخن كيت صنحنا ولقاو توغسوتات ناتنا ناي غزارسنا نايتشز فقري سلازلنا كان كايدو صديحنا قدمي
ኣብ ዝኽልተ ሰለስተ ዓመት ብደረጃ ናይቲ ከባቢ ዞባ ተጠሪፍና ተባሂሉ ማለት ብውሕድ ዓቕሚ ክሳብ ሕጂ ከይጸኒሑ ስለዚ ዞባ ደቡብ ኣዝዩ ሰፊሕ ከም ምዃኑ መጠን ብዙሕ መንእስያቱ ዘለዎ ዞባ እዩ ቀሊል ዞባ ኣይኮነን ስለዚ ብዝተወደበ ዓቕሚ ሰብካን ባጀትካን ኣወሃሂድካ ብግራስሩት ድዩ ብዙሕ መንእሰይ ክፈርየሉ ዝኽእል ዞባ እዩ ስለዚ እዚ ዞባ እዚ ኣብ ቸዝ ፀቂጡ ተጎስጊስሉ ኣብ ኣብያተ ትምህርትን ካልእ ተምሃሮ ዘለዉ ትካላትን ነዚ ብንቕሓት ኣገዳስነት ናይ ቸዝ ተረዲኦም እንተደኣ ሰሪሖምሉ ብዙሕ መንእሰይ ክነፍርየሉ ንኽእል ኢና ምክንያቱ ቸዝ ቀሊል ነገር ኣይኮነን ስለዚ ክሳብ ሕጂ በዚ መንገዲ እዩ ዘሎ ኣብዚ እዋን እዚ ግን ቁሩብ በጋገስ ኣሎ ብዙሕ ኣዕጋብ እኳ ተዘይብልናዮ ግን መንእስያት ይስዕብዎ ኣለዉ ድሮ መንእስያት ሒዝና መፂና ክሳብ ዝሓለፈ ዓመት ንሕና ኢና ንመላለስ ነርና ሕጂ ግን ሓደ ካብቲ ዝሐጉስ ለውጢ ንእሽቱ ኣብ ደቂ ኣንስትዮን ደቂ ተባዕትዮን ሒዝና መፂና ኣለና ስለዚ እዚ ክቕፅል ብዕቱብ ክረአ ከዓ ይደሊ ኣክቹዋሊ ኣብቲ ዞባ ናይ ቸስ ኩነታት ድሓን ክብል ይኽእል ምክንያቱ ኣለዉ ተፃወቲ ኣብኡ ዝዕሎም ኣለዉ ኣብኡ ኣብ ባረንቱ ኣብቲ ከባቢ ደቂ ገዛውቲ ብሓባር ኮይኖም ተፃዊቶም ሓደሽቲ ናይ ምምልማል ክስተያት ኣሎ ከምኡውን ካብ ዝተፈላለዩ ቦታታት ዝመፃና ኣለና ማለት ኣብኡ እቶም ንፋለጥ ንፃወት ኢና ንኣብነት ኣብ መምሃራን ክለብ ንፃወት ኢና ካብኡ ሓሊፉ ገለ ቦታታት እውን ኣለና ኣብኡ ኮፍ ኢልና ንፃወት ኢና እቶም ተፃወቲ ተኣኪብና ንፃወት ኢና እቲ ዞባ ኸማን ፅቡቕ ደገፍ ዝገብር ክስታይ ኦርጋናይዝ ዝገብር እዚ ውድድር ይገብር ከምኡ ናይ ስማዊ ዝኾነ ብልጫታት ብምግባር መምሃራን ዘለዎ ወላ ህንዳውያን ከይተረኽቡን ምሳና ተሳቲፎም ነይሮም ስለዚ ዳሕራይ ኣብ መወዳእታ ውድድር ኣካይድና ኣብ ቴሌቪዥን ምስ ተሰምዑን ሃገራዊ ፌደሬሽን በዓል ስቴፋኖስ በዓል ዓብደላ ደበሳይ መፅኦምና ከም ዘለና ንፈልጥን ነርና ኢሎም ኣጋጣሚ ኣብ ቴሌቪዥን ስለ ዝረኣናና መፂና ኢሎም ፅቡቅ ገሮም ማለት ወዲቦም ሓደ ሪፕሬዘንታቲቭ ናቶም ኣለዉ ዝኾነ ውድድር እንተሎ ከዓ በቲ ሪፕሬዘንታቲቭነትና ክሳገርና ንመፂና ማለት ስለዚ ብሓፈሽኡ ድሓን ኣሎ ማለት እዩ ተቐባልነት ኣብ መንእሰይ እንተኮይኑ ግን ማለት ቸስ ብኸመይ ኢኻ ትላመድ ተፃወቲ እንተለዉ ኮፍ ኢልካ ትዕዘብ ሽዑ በብቕሩብ እንዳሓተትካ እንዳፈተንካ ትላመድ ኣብቲ ኮፍ ዝብለሉ ቦታ ግን ብዙሕ ተዓዛባይ ናይ መንእሰይ የለን ግን እንታይ ከም መደብ እንታይ ኣሎ ኣብ ቦርዲንግ ናይ ጎኝ ንኣብነት ናይ ጎኝ ቸስ ናይ ምዝርጋሕ ኣብ ቦርዲንግ ስለ ዝቕመጡ ገለ ናይ ምዝርጋሕ ኣብ መንእስያት ዝብል ክሳብ መደብ ኣለና እዚ እዩ ዘሎ ስለዚ ኣይ ሆፕ እቲ ተቐባልነት ፅቡቕ ክኸውን ተስፋ ይግበር ማለት እዩ ብጣዕሚ ታፊ ነይሩ ናይ ሎሚ ውድድር ካብ ኩሉ ዞባታት ድመፁ እዮም ነይሮም ሕጂ አንፕሬዲክታቢሊቲ የጋጥምኖ ኣይትፈልጦምን ትፀንሕ ካብቶም ካብ ዞባኻ ወፃኢ ዝነበሩ ሕጂ ብዙሓት ሰባት ክሰዓሩ ጀሚሮም ነው ምሻሎት ከይተፀበኸ ያጠን ሓደ ሰብ ቸስካ እሱ ተኦፖነንት ናትካ ትፈልጦ ኣለካ ፀላኢኻ ኢኑ ንዑ ተፅንዖ ኣለካ ሕጂ ኣደይ ትፈልጦም ትኾኑ እሞ መሊሱ ነፊዖም ካብ መፅኦም ቶም ናይ ዞባታት ልዕሊ ኩሉ ብጣዕሚ ንፋዓት ነይሮም ቶም ወላድቲ ሃገራዊ ፌደሬሽን ቸስ ኤርትራ ነዞም ንዞባታቶም ወኪሎም ኣብዚ ውድድር ዝተሳተፉ ተወዳደርቲ ምስ ኮሚሽን ባህልን ስፖርትን ብምትሕብባር ንኹሉ ወጻኢታቶም ብምሽፋን ዕዮ ገጹ ብግቡእ ከም ዝዓመመ ተሳተፍቲ ኣካላት ምስጋንኦም የቕርቦም ብጣዕሚ ጽቡቕ ማለት ምስቲ ዘሎ ዓቕሚ ኢኻ ትርኢ ቸሲ ሕጂ ይጅምር ዘሎ ሕጂ ዝባጋገስ ዘሎ ቅርፂ ዝሕዝ ዘሎ ስለዚ مش كله زنوبر حسرتاتن كالن كان ريحة أقابلو ناي كل شناهاتو أما جاجو خالد
ብጣዕሚ ጽቡቕ ደስ ዘብል ዓይነት ኣቀባብላ እዩ ገይረ ዝብል ምናልባት ዓቕምታት ክህሉ ይኽእል ገለገለ ዓፀርቲ ሕፅረታት ክህሉ ይኽእል ተዘይኮይኑ ኣዝዩ ጽቡቕ እቲ ሃገራዊ ፌደሬሽን ቸስ ኤርትራ ብትሕቲ ጽላል ኮሚሽን ባህልን ስፖርት ኤርትራ እዩ ዝነጥፍ ከም ኩለን ፌደሬሽናት ሃገራዊ ፌደሬሽን ቸስ ኤርትራ ካብ ዝምስረት ብኮሚሽን ባህልን ስፖርትን ኤርትራ ፍሉይ ጠለመተ ተዋሂቦ ፍሉይ ቆላሕታ ተዋሂቦ ንኹሉ ንካይዱ ንጥፈታት ናይ ስልጠና ናይ ዳንነት ኩሉ ንገብሮ ናይ ዞባታት ተሳታፍነትን ኣብ ዞባታት ተንቀሳቒስና ንካይዶ ንጥፈታትን ብምሉእ እዚ ኮሚሽን ስፖርት ባህልን ኤርትራ እዩ ዝሽፈን ብልቢ ከዓ ኣብ ዝጋጣሚ ዘኸመዝግኖ ምደሊ ቀፂለ ሃገራዊ ፌደሬሽን ቸስ ኤርትራ ኣብቲ ነካይዶ ዘለና ኣብዚ ናይዚ ወርሒ ወርሒ 9 ካብ ዕለት 4 ወርሒ 9 ክሳብ ሎም መዓልቲ ዕለት 14 ወርሒ 9 ናይ 9 ዙርያታት ከነካይዶ ፀናሕና ኩለን ዞባታት እንተላይ ሚኒስትሪ ምክልኻልን ኮሌጃትን ተሳቲፈን ዘለዋ በዚ መሰረት ድማ ካብ ዞባታት ዝመፁ ጠቕላላ 20 ተወዳደርቲ ናይ ደቂ ኣንስትዮን ደቂ ተባዕትዮን ዝተሳተፉለው ካብ ሚኒስትሪ ምክልኻል ብፍሉይ ድማ 15 ተሳቲፎም ኣለዉ ማለት እዩ ስለዚ እቶም ካብ ዞባታት ዝመፁ ብምልኦም ናይ ምግብን መደቀስን ካብ ሃገራዊ ፌደሬሽን ናይ ምግብን መደቀስን ይሽፈነሎም ብዘይካዚ ናይ ትራንስፖርት ኣበል ብላዕሊ ወሃቦም ስለዚ እቲ ሰራርሓ ኣዝዩ ኣተባባዒ ሞራል ዝህብ እተን ዞባታት ዝያዳ ቆላሕታ ሂበን ንኽሳተፋ ዕድል ዝፈጥር ምዃኑ ኢና ክንግምት ንኽእል እዚ ካብ ኩለን ዞባታት ብዝተዋፅኡ ተወዳደርቲ ዝተኻየደ ፀወታ ነተሳተፍቲ ኬንያ ናይ ምውድዳር መንፈስ ኣብ ሓድሕዶም ናይ ባህልን ልምድን ተመክሮታት ኣብ ምልውዋጥ ዓብ ገደ ከም ዘለዎ እዮም ዝገልጹ ንኣብነት እንተዳሪእናዮ ካብ ጋሽ ባርካ ዝተፈላለየ ኩርናዕ ናይ ጋሽ ባርካ ዝመፁ ኣለዉ ካብ ዝተፈላለየ ኩርናዕ ሰሜናዊ ቀይ ባሕር ዝመፁ ኣለዉ ካብ ደቡብ ካብ ዓንሰባ ካብ ማእኸል ብዓብዪ ኢኻ ካብ ትርሑቕ ክፋል ናይ ሃገርና ደቡባዊ ቀይ ባሕሪ ልዕሊ 700 ኪሎ ሜትር ተጓዒዞም ንኣብነት ብፍሉይ ክጥቀስ ዝከኣል ብክልተ ደቂ ተባዕትዮን ክልተ ደቂ ኣንስትዮን ሓደ ጠርናፍን ተሳቲፎም ኣለዉ እዚ እንተደኣ ብኣጠቓለ መንገዲ ክሪኦ ኮይንና ዳርጋ ብኩለን ብሄራት ዝሳተፉ ከም ዘለዉ ኢና ክንግምት ንኽእል ስለዚ እቲ ከምዚ ዝኣመሰለ ምትእኽኻብ ናይ ባህላዊ ምልውዋጥ ናይ ዲስፕሊን ምልውዋጥ ልዕሊ ኩሉ ከዓ ናይቲ ኣዌርነስ ናይ ቸስ እንታይ ዓይነት ፀወታ ፃወት ተን ደቂ ኣንስትዮ ምስን ደቂ ኣንስትዮ ደቂ ተባዕትዮ ምስን መዘኖም ደቂ ተባዕትዮ ብሓባር ይውዕሉ ብሓባር ይፃወቱ ብሓባር ድማ ይፈላለዩ ኣብ ፀወታ እውን ብዓብዪ ኣሎ ኣብዚ ንሪኦ ዘለና እቲ ብዚ መምፅኢኻ ጥራሕ ምስታፍ ነቶም ትሑት ዓቕምን ብቕዓትን ነበሮም ሰባት ዝለዓለ ደረጃ ቸስ ኣፀዋውታ ኹን እቲ ሕግታት ኹን ፅሑፋት ኹን ተማቒሎም ተሳቲፎም ብፅሑፍን ብሶፍት ኮፒን ሒዞሞ ክኸዱ ከለዉ ቀሊል ነገር ኣይኮነን ከምቲ ዝበልክያ ድማ ኣብ መንጎ መንእስያት ፍቕሪ ስኒት ዓበራዊ ህይወት ልዕሊ ኩሉ እውን ሃገራውነት ዝስርት ኮይኑ ክንረኽቦ ንኽእል ኣብ ልዕሊ እቲ ስፖርታዊ ስነ ምግባር ማለት እዩ ቸዝ ፆታ ዕድመ ኣካላውን ኣእምራውን ንቕሓት ዝፈላለ ዓይነት ፀወታ ኣይኮነን ከምኡ ክንዲ ዝኾነ ኸኣ ኣብ ፀቢብ ገዛን ሰፋሕቲ ኣዳራሻትን ውድድራት ክስራዕ ይኽእል ኣብዚ ብፌደሬሽን ቸዝ ኤርትራ ዝተወደበ ውድድር ፀወታን ደረጃ ተሳታፍነትን ከመይ ነበረ ካብቲ ናይ ቀደምን ናይ ሕጂ ናወዳዲርካ ናይ ሕጂ ቁሩብ እንዳዛየለ መጻሎ ተቆፅሪ እምበር ስቲል ኣዕጋቢስ ኣይኮነን ብለካ 24 ተወዳደርቲ ዋሉ ጥራይ ነይረን ሕጂ ብመንፅር ናይ ወዳት ትሪኦ ከለካ ብጣዕሚ ውሕዳት እየን ሕጂስ ቁሩብ ካብ ዘለዎ ውስኽ ተዝኽእል ብጣዕሚ ይፀገም ኣሎ ተሳታፍነት ናይ ደቂ ኣንስትዮ ዜሮ እዩ የለን ዳርጋ ክብል ይኽእል ወላ ሓንቲ ተፃዋቲት ከማን ሕጂ እውን ክንመፅን ከለና ክልተ ተጠሊቡ ነይሩ ግን ወላ ሓንቲ የለን ኣነ ብወገነይ ደቂ ኣለዋ ማለት ንፍዓት ኣብ ትምህርቲ ከምህረን ፈቲነ ግን እቲ ናይ ቸስ ፀገም ኩን ተረኺቡ ማለት እዩ ኩዕሶ እንድሕር በዚሑ ዝቐላዕ ብበዝሕ ቀላዓይ በዝሕ ማለት እዩ ናይ ቸስ ቦርድ እንድሕር በዚሑ ከዓ ተፃዋታይ ወይ ከዓ ተዓዛባይ ይበዝሕ ማለት እዩ ስለዚ እሱ ፀገም ኣሎ ናይ ደቂ ኣንስትዮ ተሳታፍነት ብሓፈሽኡ ግን ፅቡቅ እዩ ማለት እዩ ናይ ደቂ ኣንስትዮ ብሕጊ ፊደ እንታይ ዝብል እቲ ዓለማዊ ፌደሬሽን ቸስ ማለት እዩ ደቂ ኣንስትዮ ማዕረ ተሳታፍነት ደቂ ተባዕትዮ ከም ዘለዎ እዩ
زرقاقص نابنت نيو كيكدنا بكلتشنا 18 اب اول افريكان جيمز اب كازابلانكا موروكو تخايدلو كلن هاجرات افريقيا بخلت دك تبعتين دك خلت دك نسيون كساتفا عدم قريبو ابتي استخايد وددر كلت دك تبعتي طرح يزوم زخدو زخدا هاجرات ابت وددر نخيساتفا خلكيو ازن تاي زرينا دك نستيو معره تساتفنت اي دك تبعتيهم زلون يرينا ازي تراي ديكونو حنا ون بتاريخ كم تاريخنا عم تقولصو دك نسيو معره دك تبعتيو تساتفنت سلازلون بقوزري معره عدلبن معره بايتا عدلات نفطر مالتي انت هونه كم تزدل خيد الله دو ترايلنا ግን ብዙሕ ቃሲ ብዙሕ ስራሕ ጽበየና ከም ዘሎ ንምትኸል ኣብቲ ቻርተር ወይ ኣብቲ ቋም ኣሰራርሓ ናይ ፌደሬሽን ኣገራዊ ፌደሬሽን ሸዚ ኤርትራ ግን ማዕረ ደቂ ኣንስትዮ ማዕረ ደቂ ተባዕትዮ ከም ዝነጥፉ ንገብር ንኣብነት ኣብዚ ነካይዶ ፀናሕና ኳሊፊኬሽን ንዓመታ ሃገራዊ ጋንታ ስለተቆውም 12 ደቂ ተባዕትዮ ናብ ራውንድ ሮቢን ተፃዊቶም ኣብዚ መዘሎ ግዜ ክሓልፉ ብሓሙሽተ ደቂ ተባዕትዮ ተቆውም نحلف كلنا كاب دق نسيون ولا بغصر الساتفا زلا وحدات هنا زي مالت 49 دق تبعتيو او زي وددر ساتفلو دق نسيو 20 حدن يساتفا زلا 59 دق تبعتيو سوري دق نسيو 20 حدن ولا فرق دا هلوتي اتن ساتفنا دا امبر ابتو كواليفيكيشن نسغرن زلنا كن معر دق تبعتيو 10 خلته كاب دق نسيو 10 خلته دق تبعتيو نحلف لنا ازتاي زري ናይ ደቂ ኣንስትዮ ማዕርነት ናይ ደቂ ኣንስትዮ ተሳታፍነት ብልዑል ጥመተ ሂብና ንሰርሓሉ ኣለና ከምቲ ዝድለ ዋላ ይንብፃሕ ኣብ ቀፃሊ ብሰፊሕ ንሰርሓሉ ምዃንና ቀላል ትብል ደቂ ኣንስትዮ ዘለዎን ኣብ ቸስ ተሳታፍነት ክዓቢ ክእል ኣለዎ ኣብዚ ሕጂ ዝተፈላለያ ማሕበራት ብፍላይ ከዓ ሃማደ ነዚ ኣነ እግረ መንገደይ ፀቂጠን ክሰርሓሉ ተስፋ ገብር ንሕና ብወገና ከም ፌደሬሽን እጃም ህልወና ክውን ንዕን كنبجسن كميجر كخسرها قال زخون يكون مبجسي كنبن كم عينات حساسات علو بفلا يجن دك أنستيو ويا ماده أب كل زوجات الزلوا شفرات ماده نزي أبتشز نيدك أنستيو تساتف من كعابيو لزخ المجدي ترى زوجات خلالو هذه إجام كبر كتاخ الآن نيبحث عن تشز نقول عن سيتي بفلاي نقول أنا ستيتي فلوي عدلات فتري تباهيلي زمن يوها هاجراوي فدريشن تشز إرترا نتومابتو درس تساتفو نباراتن حدثتن ديانو عقمهم كم نمبال أبسفر عليه ووانات سلطنا هيبوم كم قد نايتي أقدم كوبات انحت مرتدما شدشت دك أنستيو زركبهم 4 ديانو بدقف بروجكت أوديو فيجوال بسرتيفيكيات مريقوم ناي تشز داننت من 4 كاب ناي كالا عينت داننت فليز بلي داننت تشز بذوهاب تمرتت راح يكون زركب ناي علماء ود بتشز أجباب على دايت أجباب أبجل جل هاجرات international arbiters زي بلن ويفيد arbiters يلهم صعود قدام إلى الجاز زي بلن بغيت تابع فتنا يحل فيه عن سابقهم مستوى الدل مثل قبل تهاجرن بدحري زمس كابتن بكري كنديك زي داني بفلاي كأني بدرجة علماوي ود بتشز تفلت النت زلوا صوتا كنديك زي كايتكا أو كندي دانو أساتفكا كمي عاملهم بفلاي كأني تبكر أبتشز دانيا نايتشز كل كونكا أفلوت نايتشزن أبتشز زلك أمقبل أفلوتن وساني تمرتي كون إذا حجي تمرتي يبنا نيرنا إذا تمرتي ذي كساب كندي كاب بقعت وديلنا لنا كفلت أنفت تمرتي مبر بقعت ديانو زجبرون أيكونن أساج كل مزجبر أيكونن نتكلم دول كها دانت نايتشز درجة بدرجة حجزي سيرتيفيكيت رهيب مالو نورم زبالة له مالتي كم حدا نورم كن حسبان غير مالتي
እቶም ድሓን ፅቡቕ ዝሰርሑ ተምሃሮ ሓደ ኖርም ኣፅርዮም ኣለዉ ዝቕፅል ዳንነት ዝተዋፈሮም ዝሰርሕሉ ብፍላይ ከዓኒ ኣብ ቸዝ ዘለዎም ኣፍልጦ እቲ ስነ ሓሳብ ቴዎሬቲካል እንታይ ማለት እዩ ንዕኡ ፅቡቕ ገይሮም ፈሊጦም ናይ ቸዝ ኣብ ቸዝ ዘለዎም ፍልጠት ኣዕሚቖም ንዕኡ ፈሊጦም ክዳንዩ ከኣሉ ጥራሕ እቲ ምዕባለ ብደረጃ እዩ ዝመፅእ ብትምህርቲ ጥራሕ ዝወሃብ ምዕባለ እውን ኣብ ቸዝ የለን ስለዚ እዚኦም ሕጂ ሰልጢኖም ዘለዉ ከማን ክፈልጥዎ ዝግብኦም ኣገዳሲ ጉዳይ እንታይ እዩ ሕጂ ሰርቲፊኬት ስለ ዝረኸቡ ናሽናል ኣርቢተር ዝብል ሰርቲፊኬት ረሂቦም ኣለዉ ድሕሪኡ ፊዳ ኣርቢተር ዝበሃል ኣሎ ኢንተርናሽናል ኣርቢተር ከምኡ እንዳበልካ ኢኻ እንዳዓበኻ ትኸይድ ሕጂ እቲ ናሽናል ኣርቢተር እውን ብብቕዓት ገና ኣይበፅሕዎን ኣለዉ እዚ ክርድኦም ክኽእል ኣለዎ ምክንያቱ ገና ታሕተዋይ ደረጃ እዮም ዘለዉ እንታይ ክገብሩ ከም ዘለዉ ግን እኹል ኣፍልጦ ሂቦም ኣሎ ገልፅዎን ፀኒሖም ነይሮም ሰሚዕካና ስለዚ ድሓን ዝኾነ መበገሲ ጌርና ኣሎም ኣለና ማለት እዩ ኣብ ኩለን ዞባታት ዳንነት ቸዝ እንታይ እዩ ቸዝ ከብዓብኡ እንታይ እዩ እዚ ድሓን ዝኾነ መበገሲ ኣፍልጦ ንሆ ንድቢ ሕጂ ክንገብሮ ዝግባአልና ድሓን ዝኾነ ኣፍልጦ ሂቦም ኣሎ ጀመርታ እዚኦም ነዚ መደብ ዝዳለዉ ብጣዕሚ ክመስግን ይፈቱ ብፍላይ ማሕበር ፌደሬሽን ዳንነት ኣብ ስመራ ዘለዉ ንሱ ከምዚ ዕድል ንክወሃበና ዘይሓሰብና ንሕና ቸዝ ክንፃወት ኢና መፂና ግን ከምዚ ዕድል ምሃብና ናይ ዳንነት ትምህርቲ ብጣዕሚ ኣዝየ እንዳመስገንኩ እዚ ትምህርቲ ብጣዕሚ ጠቃሚ ንመፃኢ ማለት እዩ ቸዝ ምክንያቱ ቸዝ ንጉስ ምስ ወታደር ይፃወት ንጉስ ምስ ወታደር ክፃወት ከሎ መጥቃዕቲ ብሕጋዊ መንገዲ ንክኸይድ ዳንነት እያ ተመስሪታ ምክንያቱ ብዝወሓደ መስዋእቲ ፀለኢኻ ክትጥቃዕ እታ መሰረት ናይ ዳንነት ንሳ ከዓ ናይ ሓንጎል ፀወታ ኮይና ስኡልካ ሳይከይከውን ዳንነት መልክዕ ብሕጋዊ ኣለዋ ናታ ቅጥዒታት ዝፃወተሉ ብኡ መሰረት ስለዝኾነ እዚ ከዓ ብምሉኡ ተመክሮ ቀሲምና ትምህርቲ ቀሲምና ነዚኣ ትምህርቲ ከዓ ብወገንና ከማን ናብ ግብሪ ንክንውዕላ ማለት ተስፋ ንገብር እዚ ናይ ዳንነት ዝቐነየ ስልጠና ናይ 5 መዓልቲ ስልጠና ወሲድና ማለት እዩ ቀዳማይ ደረጃ ስልጠና ናይ ዳንነት ኩሉ በቲ ናይ ዝነበረ ሕግታት ንዑ ናቱ ስልጠና ወሲድና ብጣዕሚ ፅቡቕ ዝኾነ ስልጠና ተዋሂብና ማለት እዩ ምክንያቱ እዚ ስልጠና እዚ ካብ ነዊሕ እንደልዮ ዝነበርና ስለ ዝኾነ ብዘይካ እዚ ንኩሉ ዞባታት ዘእንግድ ስለ ዝነበረ ንደቂ ኣንስትዮ እውን ዕድል ዝሃበ ስለ ዝነበረ ብጣዕሚ ፅቡቕ ዝኾነ ስልጠና ወሲድና ማለት እዩ ተማሂርካ ንኻልኦት መምሃር ንመስርሕ ቀጻልነት መሓሲስ ይኸውን ሓደ ንብዙሓት እንተደኣ መልሚሉ ቁፅርን ዓይነትን ይስስን እዞም ብዓውዲ ቸዝ ዝሰልጥኑ ድያኑ ነቲ ዝቐሰምዎ ትምህርቲ ኣብ ግብሪ ከውዕልዎን ንዝፀንሐ ሕፅረት ድያኑ ከፋኽሱን ትፅቢት ይግበረሎም እዚ ስልጠና እዚ ዓብ ሓላፍነት እዩ ዘትሕዘካ ምክንያቱ ሓደ ብዙሕ ነገር ይፅበየና ከም ዘሎ የረዳእካ ካልኣይ ድማኒ ኢቨንት ስልጠና እውን ኣብ ተግባር ዓብ ሓላፍነት እዩ ዘሰክመካ ማለት እዩ ምክንያቱ ኣብ ፀወታታት ኣብቲ ዳንነት ክሳተፍ ከለኻ ንዚ ተማሂርናዮ ዘለና ሰኒና ብዙሕ ነገር ይፅበየና ወይ ድማ ብዙሕ ክሰርሕ ከም ዘለና የርእየካ ማለት እዩ ኣብ ዞባና ክልተ ሰባት ናይ ዳንነት ተመስርቶም ተማሂሮም ሓደ ባፅዕ ሓደ ኣባዕፋዕበት እዚ እንታይ ማለት እዩ ሙሉእ ዞባ ክንሽፍን ንኽእልና ካብ ቀረራ ስጋዕ ባፅዕ ንሽፍን ምዃንና ብክልቴና ምክንያቱ እቲ ኣፋዕበትና ኣቕፋን ቀረራን ባፅዕ ከባቢኣን ከዓ ትኸልኣይ ሕጂ ክልተ ምስልጣና ኣብዚ ብጣዕሚ ዓና እቲ ዞባና ዓብዪ ዓወት እዩ ዛጊት ተጀሚሩን ዝቐፅልን ዘሎ ውድድር ቸዝ ዘተስፉ እዩ እንተኾነ ካብ ዘለዎ ደረጃ ንላዕሊ ክዓብን ዓብ ስራሕ ካሕትትን ናይ ግድን እዩ ቁርብ እቲ ግዜ ናይቲ ከምቲ ናይ ኢንተርናሽናል ስታንዳርድ ትኾን እብላና ሰዓታት ፅቡቕ እኹል ሰዓታት እንደሎ ስቲል ግን ሰዓታት ቁርብ ውስኽ ተድብል ከምቲ ናይ ደገ ስታንዳርድ ተድሕሉ ነይሩ ደስ ንበለኒ ናይ ኣዋልድ ጥራይ ናይ በይኑ ሕጂ ዝሓለፈ ክንደይ ዓመት ገብር እዩ ብዙሕ ገይሩ እዩ
ግን ነይሩ ናይ ኣዋልድ ጥራይ በይኑ መደበት ትምህርቲ ማለት እዩ ባዕሉ ፌደሬሽን ወሲኑ ንዋልድ ጥራይ በይኑ ዝገበሮ ትምህርቲ ማለት እዩ ሕጂ ኸም ዓይነት ኣብ ንነፍሲ ወከፍ ዞባታት ዝህሉ ተቆፅሪ ምናልባት መዛየደ ነይሩኹም ማቴስ ቸዝ ዘይፈልጣ ኣዋልድ ብዙሓት እየን ዘለዋ ሕጂ ቸዝ ዘይፈልጣ ዞባታትን ብዙሓት ኣለዋ ኾነ ኢልሓስብ ማለት እዩ ኣብ ገዙ ኩሉ ሰብሳ ኣይፈልጦን ሕጂ ሞር ላይክ ናብ ኩሉ ዞባታት እንዳዘወርካ ኣዋልድ ጥራይ ከም ሳተፋ ምግባር ተዝከኣል ቁፅር እንዳበዝሐ ምኸደ ማለት እዩ ተሳታፍነት እንዳዋልካ እንዳዓለ ምኸደ ማለት እዩ ዞባና ቁርብ እቲ ናይ ምድጓን ሓበሬታ ኣሎ ምስቲ ርሕቐትና ይና 7 ኪሎ ሜትር ርሕቐትና ከምኡ እቲ ዘይኮይኑ ስፖርት ኮሚሽን ኣብኡ ዘሎ ብንጥፈት እቲ ዘሎ ሓበሬታ ንዓና ይሓብረና ንሕና ከዓ ተዳሊና ዝተባሃልናሉ ግዜ ኣብዚ ከም ንበፅሕ ንገብር ብዛዕባ ራሕቂ ናይቲ ቦታ ንክልተ መዓልቲ ክትገብር ሓደ መዓልቲ ክትገብርቶ ዘሎ ናይቲ መንሽሙ ግን ኣይሕግዘካን እዩ ምስቲ ዕለት እንድሕር በንጊዩ ነጊሮም ኸ ኣብዚ ሕዋን እዚ ሕጂ ንሕና ሕጂ ድሕሪ 3 መዓልቲ ኢና መፂና ኣብቲ ንመፃሉ ዝግባአና ዕለት 4 ደርጋ ዕለት 7 ኢና መፂና ግዜ ስለዚ እቲ ግዜ ኣቐዲሙ ክነግረካ እንከሎ ተደሊኻ ትፀንሕ ኣቐዲምካ ከዓ ትመፅእ ምስቲ ፀገም ናይ ትራንስፖርት ዘሎ ግምት ጌርካ ማለት እዩ ብፌደሬሽን ደረጃ ብዙሕ እዩ ዝሕሰብ ከምቲ ክበሃል ፀንሐ ግን እቲ ዘለና ዓቕሚ ኣብ ትሕት ዝበለ ደረጃ እዩ ነይሩ ሕራይ ነሳተፍ ኢና ብደረጃ ኢንተርናሽናል ፀወታ ብዞናል ናይ ኣፍሪቃ ዋላ ገለ ተፃወቲ ንሰድድ ኢና እቶም ውሕዳት ዝነበሩ ቁሉ ዝተወሰነ እዋን ብልጭ ብልጭ ዝብሉ ንሶም ጥራሕ ብምኻዶም ሕጂ ደሓና ኣለና ንዓቢ ኣለና ዓቢና ኣለና ንደገ ንሰድ ኣለና እንዲና ክንብል ኣይንኽእል ኢና እዚ ብደረጃ ሃገር ክንሪኦ ከለና ቸዝ ዝበሃል የብልና ኣብ ቸዝ ብዙሕ ክንፅዕር ክንክእል ኣለና ሃገራዊ ፌደሬሽን ቸዝ ኤርትራ ምስ መሻርክቲ ኣካላት ብምትሕብባር ሰፊሕ መደብ ክሕንፅፅን ስሩዕ ውድድራት ክውድብን ተዳእኪሉ ኣብቲ ዓውዲ ተሁበን ክእለትን ዝተዓደሉ ስፖርተኛታት ቀጻሊ ዓቕሞም ክዕብዩን ክፍትሹን ሰፊሕ ባይታ ክረኽቡን ክሕግዞም እዩ እቲ ውድድር እውን ኬንዮ ሃገራዊ ናብ ኣህጉራውን ዓለም ለኻውን መድረኽ ክሰጋገር ይኽእል ስሞምን ስም ሃገሮምን ዘፀውዕ ስፖርተኛታት ኣብ ምፍራይ እውን ልዑል እጃም ክህልዎ ከም ዝኽእል ኣይካትዕን ቸዝ ከም ካልእ ዓይነት ስፖርት ብዘይ መሻርክቲ ሓንቲ ክትገብር ኣይትኽእልና ኣብዚ ግዜ እዚ ከምቲ ቀዲሙ ዝገለጽክዎ ናትና መሻርክቲ ኮሚሽን ስፖርት ኮሚሽን ባህልን ስፖርትን ኤርትራ እዩ ኩሉ ንጥፈታትና እሶም እዮም ዝሽፍንዎ እንተኾነ እዚ እኹል ኣይኮነን ምክንያቱ ሃገራዊ ኦሎምፒክ ኮሚቴ እውን ብዓቕሙ ይሕግዘናይ ኣኻለ ክንብሎ ንኽእል ኢና ካልኦት መሻርክቲ እውን ከም ሃማትአ ብዓቕሞም ዘካይድዎ ደገፋት ኣሎ ግን እኹል ኣይኮነን ሃመደአን ገዛርሰን እኹል ኣይኮነን ካልኦት ማሕበራት ወይ ትካላት ናይ መንግስቲ እውን ኣብዚ ንኽነጥፋእ ዝዓበየ ተልእኾ ናትና ኣለዎ ማለት እዩ ንሕና ጎስጓስ ክነካየድ ኣለና ንሕና እኹል ርክብ ክነካየድ ኣለና ብኡ መሰረት ድማ እቲ ናይ መሻርክቲ ጉዳይ እናዓበየ ኸይድ እሞ ትደልዮ ናይ ማቴርያል ናይ ኣፍልጦ ደገፋት ትረክብ ብኡ መሰረት ድማ ክትዕብዮ ትኽእል ብፍሉይ ንሕና ንሪኦ ዘለና ግን ኣብ ሚኒስትሪ ትምህርቲ ንሰርሓ ኣለና ኣብ ሚኒስትሪ ምክልኻል ድማ ብፍሉይ ንሰርሓ ኣለና ማለት እዩ ክንዳሎ ኢና ማለት እዩ ልዕሊ ኩሉ ሲ ሕጂ ዕድላት ዝኾነ ዕድላት ተተረኺቡ ሲ ንዑ ተዳሊኻሉ ክትፀንሕ ይደለካ መስለኒ እቶም ዕውታት ደለና ሕጂ ኩልና ብሓንሳብ ኮይና ትሬኒንግ ክንገብር እቲ ፌደሬሽን እውን ብዝከኣሎ ክሕግዘና ገለ ምሕፀን ማለት እዩ ውልቃዊ ፃዕርኻ ከዓ ኣማራገዳሲ ስለኾነ ብቸስ እቲ ዝከኣለና ክገብር እየ ማለት እዩ እዚ ጀሚሩ ዘሎ ከምዚ ዓይነት ስልጠናታት ናይ ዳንነት ኢቭን ናይ ተፃወቲ ንኣሽቱ ግራስሩትስ ቀጻሊ ክወሃብ መልእኽተይ ክሕልፍ ይደሊ ካልእ ኢቭን ተሳታፍነት ናይ ደቂ ኣንስትዮ እውን ከምዚ ጀሚርዎ ዘሎ ብፅቡቅ ክግስግስ ምደለኹ ማለት እዩ ንኩሉ እዚ ፌደሬሽን ነዚ ኩሉ ዘይከኣል ከቢድ ስራሕ ክገብሮ ወይ ከዓ ነዚ ኩሉ ከዳልዎ ምኽኣሉ ተቐኒልና ብሎ ከመስግኖ ደሊ ማለት እዩ ካልኣይ ከዓ ኩሉ ሰብ ድሕር ሪኦ ኣሎ ኮይኑ ነዚ ሲ እዚ ቸዝ ብጣዕሚ ፅቡቅ ነገር እዩ ክብለካስ ኢቭን ኣብ ትምህርቲ እውን ብጣዕሚ ዓብዪ ኣበርክቶ ስለዘለዎ ኩሉ ሰብ ተዳልዩ ወይ ከዓ ተማሂሩ መፂኡ ኣብ ትፃወት ብፍላይ ከዓ ኣዋልድ ማለት እዩ ምሽ ዲፈረንስ ኣለዎ መፂን ተፃወታ ኢለ ክመክም ደለኹ እቲ በፂሕናዮ ዘለና ፅቡቅ ክንብል ንኽእል ኢና ምክንያቱ እቲ ምጉስጋስ እዩ ዘድሊ ጉስጋስን ዝኾነ ነገር ከዓ ኣብዛ እዋን እዚኣ ብዘይ ባጀት ክትሰርሓሉ ስለዘይትኽእል ቁሩብ ባጀትን ሕንቲ ተዋሂብዎ ከም ሓድሽ ሓደ ኣካል ከም ናይ ስፖርት እዩ እቲ ቸስ ባዕሉ ፍልጠት ናቱ ሰራርሓኡ እቲ ገለ
من محمد نور زبلا زنبره ناي مقلعنا يكعس يكونن ناي حنقول سرح سلازخونه يدليك كايو تعجستن قلن سلازدلي سي اتي ابتي زوبانا نحنا كنسفحو مدبنا هناي نتي افلطو زلنا سبات نتم زي بولهم كنبصحهم زي ملأختنا هناينا إلنا مسرح لي نزو وددر معباي زبيو عيو قليل يكونن مجمرتا تشز كم امر كمررادا ابتي زولو الله ساكل زبحالتي تكالات نايتي منغستي بعتو كرن افلطن كله نالو نزي ترديهم بايتاتات فطرو كله كوميشنات ناي سبورت لو زم ناي سبورت اكلات بفلاي يوم كغسغس لهم ابيات تمرتات كتاتاتو خيلي نقولن بيت تمرتات ممهري بجبرلن تخيلها سباتكم هروم كفرين عدلكم هابم ثلاثه خايلو بتاعم وصيتاو كون تسفاغل مالسي سي ابتي نحنا نحسبو بزياده دقف تداغروا لنا صبو يبل حجي حسبنا زلنا انتايو كم تزبركو اب بوردين جينا تشس مصاوتي بزحلن تنزلوا كمان ينتقملنا اب مخازين ينزلوا اساي وصيان اب مع الله ما يمسا ابتي بمعبال تتراهلون ازي يلابو كمون بتي حجي زلو صبو كل جزء برنامج انتلو يصوانا نمصالنا ازي اصل خون خا يلابو تاع قبل زلكا اب كل الزوباتات تشز ديانو تشز مالتي بدرجه كوميشن اربيترات كوميشن ديانو تبايلو بدرجه هاجر بدرجه زوبا بدرجه زوبا اندا تزرغح مسكده حجي كل خابير كسرح رؤسو زقاله حدا عدي كوميتي ناي اربيترس فتر بعلم درجه هم يزلو كوميتي ناي اربيترس الله او اتيخا نحلكا تزاربها مستوم ديانو ناي كاد هاجرات انترناشونال اربيترس في اربيترس منهم اتيخا تزاربها تعليها اب هاجرناها كما عينت قرفي سرحنا كنا ببصو تسوا قبر كمها حسب لنا والدي تي لبها حجي من اساتن دق نسينا اليوم نجد ابوهم اتكروح نقبرنا فلانا نجيب زيت دق نسيت تتصادفوا بتاع حقسمني بمصايق ابزبانا هون علو كن زصاوتو لو كن زي مفلاطهم ابغزاوتهم سلصاوتو نزيهم ملمنا امهيرنا كنم صوم مخانا ادلدينا من اسات اتوكرنا زوبا سمع خحري تزحيلت نايتشز كم مخانا نعمل مالتي قلت السوداويان كلتا الحزلان ابغزا الحزلان زي نابتشز تصاوتا كلتا هذا ودي شو حتى ودي تجحد عمل اذا المسك ابني عالم ندري لكم دبر بدهرين تاول اول الحزلان سينو قد بلا يدس أبوش تصوتات تدعي لكن تم قدرتي ولا تنانسي تم قدرتي وبتصوت وتي يسأل أحمد يقول شو عاد أحمد بتصوت في أي من الجنة على أي طبق على المقسومة ثم ودي تشعات أحمد وشو عاد أحمد سلسلة عندنا سلسلة لكم أجيهم برجعكم زغصل مدبنا زت سبورت يكون نايلوم زعبانا نتي ام معسكر دندن زكاد هاجرا ورد كعس مربب جماجم بحري زدسس يكون ابالنا سمير الجمال نحلاف تكنيك هاجرا فدريشن كعس مربب ايرترا اتو موسى امباي ناب ستوديو عديمو ازاري بولو ناملو تحستوم
زي خبركم تخاتلتنا مس مدبات لس سبورت يخم زلهم كابزي بمقصالون نقص مدب زت سبورت إنا حزنا لكم قريبنا زلنا أمنا لهم عنتي مدبنا نحفشاوي نتفتات كعص مربب زدسسي كخون كم زفلت هجراوي فدرشين كعص مربب إرترا كاب علت 10 كساب 26 حدار صنح هجراوي وددر كعص مربب جماجم بحري سريع له نزي زملكات مبريخ بنا أب استوديونا عدينا يزلنا حلفي تكنيك أب هجراوي فدرشين كعص مربب إرترا أتو موسى إمباي كخون كساب فتسايم مدبنا مسنا تحبرو أدمينا يو حراي أتو موسى أدمينا خبيركا أب استوديو بمزاها بسمين بسم تخاتلتن كم مسكنا كأيز دلي كم زي خجلت أو صنحكو هجراو فدرشين كعص مربب وددر سريع له ناي حبر رأي نصور شرطه أب تحت زبلتي ما يدومه زي وددر كايدومو حفشاوي مدلاوات ناي زي وددر زي كم يدمسل نيرو دحر خندي زي ناي هجراو وددر حج زكايد زلو شيء مجمرة يعني لنا نزي مدبزي كم زجيركم كتدالوا لنا مخالكم بسمين بسم فدريشن مسجانا غرب فوتو بمغتصال مدلاتنا أب زحلف عمتات زي بقع ميداتات نيرنا أب وشتي زوام عكل مالتي أب هاجركوا أب جرجسهم ميدات لونا تخونه أب زي أب زوام عكل أب أسمرة وهول زخانة ويك أب زخانة ميدايس أنا حنان سلزي بقع زخانة ميدا أب معسكر دندن عم مسرحن فمون زوباتات بتزلون عقم تدالين نتوددر بمعروج مجدخ جبرو كان الدالوان صنحنا هنا أجي أقول لهم الدلواتنا تصفيفنا أب نوددر نمتاو أم الدلوان نركب علينا أبزي دساتفا زوباتات بمنصر تتصاوتن حيزن زمصا كميز مثل زلوت سئل اختبلنا كلن زوباتاتين كساتفا اوكي زوباتات كلن زوباتات كساتفا يقبأن نيرو تخونقنا قال خباتن كساتفا زي كالا سقع حجي ملس زي هابانا ويكا نصر زخانه مخنيات زي قربالنا زوباتات اللوا سنكا زوبا دوبن زوبا قاش باركان كخونا خلوا كالوت 4 زوباتاتن منستر مكلخالن ግን አብዙ ውድድር ክሳተፉ መሆኑም አራጊ ጾምልና ለው 5 ጋንታታት ነዚ ውድድር ብዞባ ከዋዳደሩን ማለት ኣብቲ ውድድር ዘሎ ካታጎሪ ገርናለና ኣለና 4 ካታጎሪ ሰሪዕና ኣለና እሱ እንታይ ሓንቲ ኣካል ወይ ከዓ ሓንቲ ሚኒስትር ምክልኻል ኣብዚ ውድድር ኩሉ ግዜ ኣብላሊት ኮይና ስለትርከብ ነዚ ዕብላለ ናይ ሚኒስትር ምክልኻል ቁርብ ምስቲ ዘለዎን ዓቕሚ ናይ ዞባታት ክወሃድ ወይ ከዓ ማዕረኽ መፅ ክማዛዘን ኢልና ዝገበርና እቶም ሕሪት ጋንታ ኢልና ቀዲምና ሓሪና ምፅናሕና ንሸውዓተ ወርሒ ኣብ ውድድር ኣብ ስልጠና ዝፀንሑ ኣብተን ዞባታት ይኹን ኣብ ሚኒስትር ምክልኻል ኣትዮም ክፃወቱ ኣይፈቐድናሎም ስለዚ ናቶም ሓደ ውድድር ኣብ ናሓድሕዶም ክንሰርዓሎም ከለና እተን ዞባታት ምስ ሚኒስትር ምክልኻል ካብኦም ወፃኢ ዝኾኑ ተፃወቲ መሪፀን ክሳተፋ ነዚ ዕድል እዚ ፈቒድና ኣለና 4 زوباتاتين أبز خساتفا سلزي بمنصر تتصاوتن كميو بدك تبعتين بدك انستيم دينكو كلا خلن كمي زلو أوا كلن غانتاتات سقاعجي حموشتين منستر مكلخالن 4 زوباتاتن بدك انستيم بدك تبعتين تدالين مدلواتن اصافيفن امتاوي ركبالوا صبو حريس بزعبا تدالي زلو قرصي مريت مالت تي مصاوت ميدا كمي خون كمي تسالاسيلو تي اوز تحلف مسرحكه كمي يختقلصو اوكي تي ميدا المهجي ناي حمد ميدا زنبري المهجي فوليبول ميدا زنبري ناي قدم ميدا زنبري ناسرحنا زلنا اجي كم بحدش تفاحيرو كاب سمينا وقيح بحري كاب بحري حصا متيو بسرعه انترناشونال زخونه ميدا ادالينا سرحنا بسجن كونستراكشن وكل زخونه وي كابقو زخونه ميدا ادالينا ان وددر ريدي غيرنا نركب علينا مالتي صبو حري مستا مصوت ميدا خبا خي وصانا خلنا قدم حجي اب ودباويت كتما مصواع اب غرغسوم او يكاين نيرو عمتاون او يكايدالو بزي كازون اب زحلف اوانات اب قصري اكسبو اون صوتا يكاين نيرو حجي كن اب معسكر دندن او كغبرت صوتامو سلمتاي او تدليوت صوتا وي او سلمتاي ميدا تسريو اوكي هادت اب جماجم بحري اب غرغسوم زركب ميدانا اسو نتي سون انترناشونال ميدا خوينو ان جماجم بحري خمس بلتشمو اب جماجم بحري ناي قدنا ايكونن زسرحت ميدا ستاندرد زحلو سقع زخونه
ኣብ ዝኾነ ቦታ ከተዳልዎ ትኽእል ኢኻ ግን ዝያዳ ኣብ ገማግም ባሕሪ ክኸውን ከሎ ከዓ ንማዕርግ ናይቲ ውድድር ነቲ ዘሎ ንፋስ ይኹን ንፀሓይ ይኹን ንገለ ዘማልአ ስለ ዝኸውን ኣብቲ ውድድር እቲ ዝበለፀ ኣብ ገማግም ባሕሪ ክኸውን ይምረፅ ካብኡ ናብኡ ከዓ ኣብ ውሽጢ ከተማ ኣብ ትሰርሖ ግዜ ከዓ ከባቢኡ ንህዝቢ ዝጠቅም ማእኸል ዝኾነ ቦታ ክኸውን ይምረፅ ምክንያቱ ተዓዘብቲ ብቐሊል ክዕዘብዎ ዝኽእሉ ኣብ ኤክስፖ ዝነበረ ሜዳና ብልክዕ ንተዓዘብቲ ብዙሕ ዘፀግም ኣይኮነን ግን እቲ ሜዳ ባዕሉ ግን ብቑዕ ብዘይምዃኑ ብምንኣሱ ይኹን በቲ ሒዝዎ ዝርከብ ሑፃ እቲ ሑፃ ንባዕሉ ናይ ባሕሪ ሑፃ ስለ ዘይኮነ ንተፃዋቲ ንእግሮም ይኹን ሃሳይ ስለ ዝነበረ ስለዚ ዝሓሸ ስታንዳርድ ዝኾነ ሜዳ ኣብ ማእስከር ደንደን ክንሰርሕ ተገዲድና ፅቡቅ ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ከመይ ዘሎ ብመንፅር ዝሓለፈ እዋናት ክግምገም እንከሎ ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ኣብ ኩዕሶ መርበብ ኩሉ ግዜ ልዑል ደቂ ኣንስትዮ ብማዕረ ኣብ ኩዕሶ መርበብ ብማዕረ ደቂ ተባዕትዮ ብማዕረን ዝነጥፋ ካብ ደቂ ተባዕትዮ ዝውሕድ ቁፅሪ የብለን ኩሉ ግዜ ብፍላይ ከዓ ኣብዚ ናይ ገማግም ባሕሪ ውድድር ከዓ ውሕዳት ደቂ ኣንስትዮ ዝጠልብ ከም ምዃኑ መጠን ኣብ ደቂ ኣንስትዮ ዝኾነ ፀገማት የብልናን ስጋዕጂ ተሳትፎን ልዑል እዩ ዘሎ ማዕሪኡ ናይ ተሳታፍነት ናይ ድያኑ ከመይ ዘሎ ካብ ዝተፈላለዩ ዞባታት ድዮም ክሳተፍዎ ከመይቲ ረቑሒታት ወፂኡ ዘሎ ድያኑና በቲ መለክዒ ናይ ሃገራዊ ፌደሬሽን ኣብቲ ሃገራዊ ስልጠና ወረቐት ሰርቲፊኬት ዘለዎም ድያኑ ኣብ ብዙሓት ዞባታት ኣለውና ዝበዝሑ ከዓ ሚኒስትሪ ምክልኻልን ኣብ ዞባ ማእከልን ይርከቡ ማለት እዩ ካብ ኩለን ዞባታት ሓደ ክመፁ ፈቒድና ኣለና ከምኡውን ካብ ዞባ ማእከልን ካብ ሚኒስትሪ ምክልኻልን ከዓ ከምኡ ማለት እዩ ስለዚ ካብ ኩለን ዞባታት ዝመፁ ድያኑ ኣለውና ፅቡቅ ሕጂ እንተዳ ድያኑ ኣብ ኩሉ ዞባታት ኣለና ንብል ሃሊና ኮይና ዞባ ደቡብን ዞባ ጋሽ ባርካን ግን ኣብዚ ውድድር ተሳታፍነትን ኣየረጋግፃን ዘለዋ ተደኣ ኣብዘን ክልተ ዞባታት ናሽናል ሪፈሪ ወዚ ሃገራውያን ድያኑ ንብሎም ተደኣ ሃልዮም ኮይኖም ኣብ ፀወታ እዚ ከም ይምልከቶም ድዩ ዋላስ ብመንፅር ዘይተሳተፍነት ናይተን ዞባታት ምስኦምን ይጉለሉ እዮም ከመይ እዩ ሓንቲ ጋንታ ተፃወቲ ሒዛ ኣብ ትመፀሉ እዋን ጥራሕ ዳኛኣ ክሳተፍ ዝኽእል ስለዚ እታ ጋንታ ስጋዕ ዘይመፀት እቶም ድያኑ ናይታ ዞባ ክሳተፉ ኣብቲ ውድድር ኣይክእሉን እዮም ምክንያቱ ምስታ ጋንትኦም ስለ ዝመፁ ነታ ዞቦኦም ስለ ዝውክሉ እታ ዞቦኦም ስጋዕ ኣብቲ ውድድር ዘይተሳተፈት ድያኑ ጥራሕ ኣብ ውድድር ክመፁ ክዳንዩ ኣይክእሉን እዮም ሕራይ ኣቶ ሙሴ ብዛዕባ እዚ ኣገባብ ኣፃወታ ከመይ ተሰሪዑ ዘሎ ካብ ሰዓት ክንደይ ዝጅምር ንሶሙን ክኸይድ ከምዚ ካብ 19 ክሳብ 26 ሕዳር ካብ ሰንበት ናብ ሰንበት ኣብ ዘሎ ስለዚ ኣገባብ ኣፃወታ ከመይ ዝመስል ካብ ሰዓት ክንደይ ይኽፍልም ንኣፍቀርቲ ስፖርት ገለ ስእሊ ክትቦም ኦኬ እቲ ውድድር ካብ ንጎ ሰዓት 7 ኣብዘን መዓልታት እዚአን እተን ውድድርና 4 ግዜ ንመዓልቲ እናካየድና ኣብተን ዞባታት 8 ፀወታታት ካብ 8 ንላዕሊ እውን ክኸውን ይኽእል ምክንያቱ ከይተሰዓረት ዝበፅሐት ጋንታ ኣብቲ መጨረሻ ሓንቲ ዕድል ትደግም ብምዃና ስጋዕ 9 እውን ክኸውን ይኽእል ማለት እዩ ደቂ ተባዕትዮ ውድድራት ክህልወና ከሎ ብደቂ ኣንስትዮ እውን ማዕሪኡ ማለት እዩ ከምኡ ክኸውን እዩ ከምኡውን እቶም ሃገራዊት ጋንታ ኣብቲ ናይ ሃገራዊ ውድድር ክሳተፉ ስለ ዝግብኦም ኣብ በይኖም 3 ጋንታ ጌርና 3 ጋንታ ደቂ ተባዕትዮ 3 ጋንታ ደቂ ኣንስትዮ ጌርና ከዓ ካታጎሪ 3 4 ኢልና ፈሊናዮም ዘለና ማለት እዩ እዚኦም ከዓ ብናሓድሕዶም ውድድር ከካይዱ ስለ ዝኾኑ ናይዚኦም ከዓ ሓንቲ ንመዓልቲ ሓንቲ ካብ ደቂ ተባዕትዮ ወይ ከዓ ሓደ ካብ ደቂ ኣንስትዮ እናገበርና ኣብ መንጎ እንዳእተና ስለዚ 4 ፀወታታት ንመዓልቲ ክካየድ እዩ ንጎ ሰዓት 7 ክጅምር እዩ ብገምጋምና ከዓ ስጋዕ ከባቢ ሰዓት 1 ኣብ ውድድር ክንውዕል ኢና ማለት እዩ ፅቡቅ እዞም ኣድማ ቢልካ ዝጠቐስካዮም ኣባላት ሃገራዊት ጋንታ ልምምድ ኣካይዶም እዮም ውፅኢቶም ከመይ ይግምገም ብመንፅር ኣብቲ ዘካየድዎ ውድድራት ከመይ ይልካዕ ፅቡቅ እቶም ተፃወቲ ብኦሎምፒክ ዝተመወለ ቅድሚ ሕጂ ን7 ኣዋርሕ ዝኸይድ ስልጠና ብሓንሳ ወሲዶም እዮም እዚ ስልጠና እዚ ኣብቶም ተፃወቲ ክርአ ከሎ ብኩሉ ግዜ ስልጠና ይኹን ኣብ ውድድር ብመልክዕ ውድድር ኢኻ ተዕቅኖ ስለዚ ኣብቲ ዝነበረ ናይ ፈንቅል ናይ ውድድር ናይ ሚኒስትሪ ምክልኻል ኣብኡ ብሉፃት ኮይኖም ክወፁ ነዞም ተፃወቲ እዚኦም ገይርዎም ስለዚ ብቕዓቶም ኣብዚ ክንግምግሞ ከለና
أزيم كابتز نبرم لعل بقعت كم زتريه أبزي شوعة ورحي لعل بقعت أتريهم كم زوجو سمع كان يهون النامالتي كل أنت زنبرا جانتاتات ويكاتهم زنبرو أبتا هجراوي تجانتا زنبرو تتصاوتنا كلهم أبتو الدر دك أنستيهم دك تبعتي أبتو الدر بولصات كوينهم ترايمي كمزي نري أزلنا كعسو أنت مالي خلها بيتش بولي بزول صحفة لو أمونغو ناي بيتش بولي بولن ناي جماعة بحرن كمرما ناي فولي بولن زلوا تمكو عساس فلا ليادين نخطرين حري إنمو كن في الليل نتلود يس هو اللون في الليل توددر في الليل اللو بحافشة ميدا في الليل اللو بزح تصوت في الليل اللو بغلت تصوت كون كله بيتش فولي بول تي فولي بول جم بشدش تصوت تصوت كعسنا خاف الليل اللون زين أب نفاس كتصور زخيلا كوينن كسرها خلوا أتي إنك بنصارو مالتي سلزي أبيد كازلون كومفورت خا في اللي اللون تنكو أساسه في اللي اللون تبهرنا يتصوت أب حفشة خا في اللي اللون أب حصات تصوتهم سموهان متن دجنا تبتنا يتميدا تيجات بتشات خون كله زخاش يومونت بشومونت يخون مالتي سايز نايت ميدا سلزي أب كله في اللي اللون إذا في اللي أتيزله وددر كعسو مربب جماعة بحرن كعسو مرببن زلوتي دخامات مزناي جم بحري أتأساسير كخمي مها بخلت تتصوت زصوت عينت وددر يمو سلازي تخبرت خمي تريو كبدت ناي كعسو مربب جماعة بحري كابتن كعسو مربب فليز بلو نجر حدا أبحث مخانو زيادة ساعات زحتتيو كلاي صحي يكون نفاس يكون ما يكون أبزلو اللي زي قارت عينت وددري نخلو زمت challenges تتصاويركا تتصاوت عين سبورتي سلازي كبد زبل زغبرو زخونه عينت كونديشن متي دو زبلو ايكونن مالتي زقصل سبورت سلازخونه كاله غلبت زلوم تتصاوتيم كتصاوتو زخلو سلامتاي اب حصا اغرهانا تشخلكا تزلو عين سبورت سلازخونه كابتي نايكو سمربب ابايتا تتصاوتو زحيله حيل هم زحتكا فلوت يخون مالتي حنت زوبا بمنصر دق تبعتي نخيت كلتا تتصاوتي اخت مص قيار يبلن بستفعل مخنات حدا تتصاوتي وي مزحمم وي مزل تتصاوتا خمي سلاسل مالتي زي بينش نبلو تاب تتصاوتي سيلن حقي سلاز كمي سلاسل زي اوكي زي هجيت كابتي بحري ناي تتصاوتا كابتي زتسرع بحري ان تتصاوتا سي بحمام يكون بخالي انجر خوين حدا تتصاوتا سي كابت تصوتا اندهر الجيسو تا تصوتا ديسكواليفايد خون امبر قال تصوتا يمصيحتكو ايكلين معناته بنچ يبلون كوتش يبلون ايفن كوتش كمان يبلون اسلطاني كوفيلو مسخا كسلطنك ايكلين اسلطينو مسوده مس حزب خوينو كوفيلو زريكا سلازي اتم تصوتي اوشاتيم باعلم زفطرو تايد بالهم اسلطان مخري اسلطان زي بلو وددريم زكايدو توساخي تا مجمريا زحتت كاني زخونه ነገር انت اغاطيمو تصوتا تسرز ديسكواليفايد بحالتا غانتا امبر تكاز بحال بدغزا اتو صوتا يكون ولا تناي عرفت كفله غزي خ بخمي خ تحت تابزي ترى اسلطاني مستعذبت خوينو نت صوتا يكاتاتلو هالي خوينو تناي عرفت غزي نمحتات كخميزي نا عرفتو فله غزي كابتوم كلته تصوتي حدا كابتيني كابتين ناغامتو سلازي سوي زحتت بو متنكا زتوسنه نا عرفت غزي يلو نزن زتوسنا اب حدا سيت زفقدو نا عرفت غزي سغا زودا سن حاتته عرفت خوسد يخيلي توساخي بدانيا زمص عرفت خالو سوقا دانيا ادلاي زغونلو غزي خا عرفت نغانتاتات يهبي مالتي حفشاوي دحر بايتا كعس مربب جماجم بحري كميو اسكا جلس اختبنا قدم حجزي كمي كسرح لصنيحو ابز وددر زخ هاغراويت غانتا زغيشت هالاديا تايسيل يزلو دحر بايتا نايز وددر كعس مربب جماجم بحري ازنا جماجم بحري وددر كعس مربب اماصاصو هم مجمره اب 2009 بمنستر مكلخالي ابز هاجر مجمره غزي وددر تخايدو اب غورغسوم مالتي سغاجي خا امتاوي منستر مكلخال يكايدو والله انا يفنقل وددر مالتي زيت مسرته خوينو دهريو اب هاجراويت غانتا خا اب هاجراوي فيدريشن كا ان لحامه متي كابتي كعس مربب بمعريو اب كعس مربب جماجم بحري نسرحلو صنيحنا هنا قدم حجي اب 2004 هاجراويت غانتانا تنزانيا جيشاني راه بزود الدرزي دحان هونه درجاون يرومي دحريون مغشاتات كو زغشنا يلن ግን አውሽተ ሀገር አብ ጎርጉሶም አብ 2010 ውድድር አካይድና ነርና
كابي 4 هاجرات مزينانا نيرن بدك أنسين بدك تبعتين أبزو الدرزون دك أنستينا سالسيتو خينا نتعاويتن أبصبوا درجة بس إحنا هنا بس مخنيات كا ترانكنا هنا تي درجة هنا بأفريقيا كسب أسراتات لقصو بس إحنيري أجي من الوقت أبز قربا جزي بفلاي كأبزي 4 عامات ناي مجشة أدل سلزي رخبنا ويجيشنا هنتصاص سلزي كالنا تنا هنا درجة دهري تمليسي يركب الدرجة إلا نانجي نايكو عصم بربقا ماقن بحري كمي سلطاناتات كهب صنيحو أبي زوباتات كهيب الله اوكي زي سلطاناتات زبال سقع حجي بمعري نايتي كعصم مربب سلطاناتات كنهب صنيحناينا بعبي خابتي انترناشنال سلطاناتات ابز هاجر سقع حجي 3 غيزي سلطاناتات تخايدلو انترناشنال سلطانا مالتي ابزم 3 غيزي زتخايد خا بغمغم كبابي 4 زخونو بزي عودزي أب أسلطنت سلطانو اللونا تحتيو خا بداننت ونكم عين سلطانا كو هابصنهي بون ديانون بود سلطانو اللونا كومون اوشته هاجر نغبرم نطفتات اب سوا هجي ميدا سريحنان سلطانا هيبنانينا معناتو اب سوا موچو سلازخونه بزحي منسيات كاسل زلو تبوتا او خا ازي وددر ازي كما ابلي خيلي صبوك خيدي خيلي للناس لذا حسبنا مستي ناي معسكر سوا حلفت ترادينا ميدا سريحنا هنا سلطاناتات كايبنا هنا كومون اب كل زوباتات درجه اب وشت هاجر زركبا كلن زوباتات منستر مكلخال حويسكا بز سلطانازي زي توهبه يلن كاب هاجراو فدريشن كصال سلطانا نهبينا صبو هرسك موسى حفشاوي مدلوات نايزي كاب 19 جمر ودرينا كايدلنا مو اسك ابز خطقاسالو تبلو مزناي مدلاوتا تاساسيركا وي ام مسرح ميراس تساتفو تكالات كونو خلو نافقرتي سبورتن تصاوتن كحلفالو ملأخت تبلو انت يالو اوكي مجمريا كبلو زدلي نحنا تي نصرح سراح كل غزي هجين من سياتناي معناتو ابوم زتكور خوينو تخلو نعيو ويتشتونا هناسي سوميم زخونو مالتي أبوم زتكور خوينو أمن سياتنا بزع عودزيس بقعة زخون من سيات مفراي يتعيونا سلازي بزي نجارزين عايز عزهلنا من سياتنا نزي وديدرزي توم زستاتفو طرح ديكونو توم دزبو خازيم كبزح خمزلون بزي عقات أمزي بزحات من سيات كقدم فوتو مزيم كريو معناته مسرا خيا خازخونه نجار تفكرون تدلين كالي كمتي أب معسكر دندن يرنا يدلنا اتي ميدانا معسكر دندن بفلاينة حزبي معسكر دندن بتاع خمس جنوز دلي ابتي نكايدو نتفتات بفلاي كعب صراحات وزحيز تحاورنا لازم حزبي يكون نتي افكار سبورت بتزلو عامي بقى نتي على سبورت نامت نتزلو نتفتات ناي زوباتات يكون ناي غرايت غانتا نامت تزلو انتي كوفي تزلو عامو مورال نتصاوتي كوفي بزا غاز امزي قدم يفوتو قالي اما مጨረሻ መስግኖም ዝደሊ ትካላት አደ ባዕብዩ ኮሚሽን ባህልን ስፖርትን ኤርትራይ እሱ አብ ኩሉ ንገብሩ አክቲቪቲስ ናና ዋናናይ ማለት ካላይ ሀገራዊ ኦሎምፒክ ኮሚቴ ብድሕሪውን ሰገን ኮንስትራክሽን ማዕስከር ደንደን ህዝብ ማዕስከር ደንደን ማለት ተወሳኸ አብ መጨረሻ ባዕብዩ ሚኒስትር ዜና ኸ كيمسكون كحلف አይደለም አቶ ሙሴ እምባይ ሐላፊ ቴክኒክ አብ ሀገራዊ ፌደሬሽን ኩዕሶ መርበብ ኤርትራ ስለቲ ዝሃብካና መብርሂ አዚና ከነመስግነ ከአይና እንደሊ እዛ ሀገራዊ ውድድር አብ ዘካይደሉ ድማ ዓወት ናይ ተወዳዳርነት ግዜ ክንሪእሉ ድማ ተስፋ ይገብር ዓወትና ሳልጦን ድማ ይመንየልኩም አሜን ያኔላ ቴንክ ዩ ዝኸበርኩም ተኸታተልትና አብ ንኡስ መደብ ዘተ ስፖርት ንሐላፊ ቴክኒክ አብ ሀገራዊ ፌደሬሽን ኩዕሶ መርበብ ኤርትራ አቶ ሙሴ እምባይ عديمنا اينا حفشاوي وددر ناي كعص مربب جماجم بحر كنا كايد صنحنا مو زقصلو تحسوتات مدبات لسه سبورت يحدقكم سلام
እምበኣርከ ዝኸበርኩም ተኸታተልቲ ለስ ስፖርት ናይሎም መደብና ኣብዚ ዛዚምና ኣሎና ብምክትታልኩም ኣዚና እናመስገና ምርኻብና ዝመጽእ ሶምን ብኻልእ ትሕዝቶ ይኸውን ክሳብ ሽዑ ግን ሰላም ቅነ